السلام علیکم گلیں راج۔ من شما کستر عرفان وحید، من نیمگا چہ شما، پہ شمارا پر مہریں سلام۔ گلیں راج، اوست ویلفیئر آرگنائزیشن و گوادر ریئل اسٹیٹ ءِ نیمگا چہ باندا بزاں کہ 15 اگست 2021 ءَ، یکشنبے روچا چہ اوست ویلفیئر آرگنائزیشن و گوادر ریئل اسٹیٹ نیمگا یک فری میڈیکل کیمپے جنگ بوگا ایں کلگ کلانچا۔ ما دزبندی کناں وتی کلگ کلانچ ءِ سرجمیں بلوچ راج ءَ کہ آ بیاینت و اے علاج و معالجہ ءِ کیمپ ءِ توکا حصہ بزیراں و وتی بازار ءِ توک ءِ ہما کہ مردماں، ہما کہ نادراں، گریباں، آیانا حال بدیاں و آیاں گوں وتا بیاراں گوں و اے موقع ءَ چہ فائدہ چست بکناں۔ و ما شمئے باز باز منتواراں و جہد پہ ہر کسا، اوست پہ بیوسا۔